محبتن جو ماڳ. جڏهن وس هوندي هئي، پوء ڀلي فوتگي ڪٿي به ٿئي، پر فاتحه ڪرڻ لاء ماڻهن جا ڊرنب لڳي ويندا ها. وڏا وڏا ميدان به سوڙها لڳندا ها. پر هن ويچاريء جي قسمت چار ڪانڌي به مس ٿيا آهن. او امان، ڏس پنهنجي پيء کي، ڪٿي پاڻي لڌس يا نه. امان، پاڻي سڀ ختم ٿي ويو آهي. دعا ڪر ته بابا ڪٿان پاڻي ڳولي اچي يا ته هتان ڪو قافلو گذري. نه ته هن بيابان ۾ ڪوڪو ڪري مري وينداسين. هاڻي توهان جو ڪاڏي وڃڻ جو ارادو آهي ادا ڪانڊيرا؟ ٻه گهر هتي آباد آهن، جي چئو ته ڪجهه ڏينهن لاء اسان به هتي رهي پئون. جيڪو حال آهي، ڀائرن جي لاء حاضر آ. امان هي آهي مور. ڏڪار سٽيل علائقي جو ماڻهو آهي. شهر ۾ رلندو پيو اٿئي ۽ منهنجي گاڏي سان اچي ٽڪريو. پوء مان هن کي هتي وٺي آيس ۽ هتي هن کي مون نوڪري ڏني آهي. پپا اهو ته تمام بهترين ڪم آهي. هنن غريبن کي ڪم به ملي ويو ۽ رهڻ لاء ڇت به. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.